اے تساں تکنے پے ہو اسلام گڑھ سائیڈ نی ٹاپ نا کٹنگ پروسیس، آخری پلر نا، اور تساں بالکل کلوز ویو تکی رہے ہو ٹاپ اپروں۔ اے جناب بوٹ آئی گئی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تے کٹنگ جیڑی ہے نا، او جاری ہے، اور اس سائیڈ اپروں کنکریٹ جیڑی ہے نا، او پینی پئی ہے پانیاں نے اندر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ویلاگز قاسم عرفان نے نال۔ اج ہے جناب 1 جولائی، بالکل جون جڑا او ختم ہوئی گیا ہوا ہے اور اج دیہاڑا ہوا ہے منگل نا۔ تے موجود ہاں رٹھوا ہریام برج اپر اور تساں کی وزٹ کراساں اتھا نی ساری صورتحال نا، پانیاں نی صورتحال پہلے تساں نال شیئر کرساں، ٹھیک ہے۔ اور اس تو بعد جس طرح کہ ٹائٹل تے تھمبنیل تساں تکی کندا ہوسی کہ پرزور جڑی ہے نا او فرمائش آئی رہی سی جناب اسلام گڑھ سائیڈ نا کٹنگ پروسیس دسنے نی۔ تے ہن میں اتھا پہنچی تے آیا واں۔ رستے نی صورتحال جڑی ہے نا او وی تساں نال شیئر کرساں۔ تساں کلپ تکے ہوسن ویسے ہائی لائٹس وچ کہ بارش ہوئی ہے اج صبح اور رستہ اتنا کہ خراب ہویا نا کہ نہ پچھو، کیونکہ پہلے تے پھر اتھوں بوٹ سروس چلنی سی نا، تے بندے جڑے نا او اسے خاکہ شاکہ پانے رہنے سن یا کوئی گھیری وغیرہ پائی چھوڑنے سن، تے تھوڑا جیہا بائیک چلنا رہنا سی، لیکن ہے کہ بالکل جڑا نا پتھر نکلی آئے نے بارشاں نی وجہ توں۔ اور باقی ادھر نی تساں کی صورتحال کیا ہے او وی تساں کی دساں۔ تے اتھوں ہن میں کوشش کرنا وا کہ جڑی کمپنی نی بوٹ ہے نا، اس نال گل کرنے آں، اگر او لئی جلیا اسلام گڑھ سائیڈ، تے پھر جناب تساں کی اج اسلام گڑھ سائیڈ نا وی ٹاپ نا ویو کراساں۔ تے ایان علی صاحب میسج کری رہے نے کافی دناں توں، تے جناب ایان علی صاحب اج جائی رہیا واں اسلام گڑھ سائیڈ پر اور تساں کی کٹنگ پروسیس دساں۔ تے باقی جناب سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ تے گپ شپ جڑی ہے نا او تساں نال مزید اگے جلی کے ہونی ہے۔ تے جلدی نال چینل ماڑا سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو، کیونکہ تساں کی پتہ کہ رٹھوا ہریام برج نی ہر دن نی اپڈیٹ ڈے 1 تو لے کے اج تک تساں کی ماڑے چینل پر لبسی۔ کوئی وی دن نا جڑا تساں تکنا چاہنے ہو ولاگ، او تساں جائی کے سکرین تکی سکنے ہو۔ تے ویلکم آخنا اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ اے سارے اثرات وی تساں تکنے پے ہو بارشاں نے۔ بہت شدید بارش ہوئی ہے اج صبح، اور ادھروں سا ویو تکو جناب رٹھوا ہریام برج نا، اور جتھا جتھا وی ٹوئے ہے نا، او سارے پانیاں نال بھرن گئے۔ ٹھیک ہے، اور ادھر تکو جناب ویو منگلا ڈیم نا، پانی جڑا ہے او بہت تیزی نال اس نے چ اضافہ ہوئی رہیا ہے۔ اے تکنے پے ہو کہ سارے پاسے تساں کی پانی پانی نظر اسی۔ اور جناب تساں کی دساں کہ میرپور آلی سائیڈ پر کنکریٹ جڑا پروسیس ہے او سٹارٹ ہے۔ کنکریٹ کٹنگ ہوئی رہی ہے، اے تکنے پے ہو۔ آخری پلر ہے جیڑا اس کی، جیڑے تساں نے سامنے گارڈر نظر اچھنے نا پے، انہاں گارڈراں نے لیول پر کرسن۔ اگوں جیڑا تساں کی پتہ نا کافی زیادہ ہائٹ ہے اس جگہ پر، اور اے جیڑا ڈیزائن سی، اے پہلے نہ بنتے آوے، اور اس لے اے اگر درمیان وچ پلر مزید بنی جانے نا، تے پھر شاید آلی گل سی کہ اتنا پرابلم نہ ہوئے یار، اور اے پل جیڑا سی، اے چروک نا جیڑا نا، اے مکمل ہوئی جائے یار، اور اتنا بڑا جیڑا ایک گیپ سی نا، او نہیں سی اچھنا۔ لیکن ہے کہ ہن اے ادھورا کم سی، اور اس نے اپر جس طرح کہ تساں کی پتہ ہوئے کہ کافی زیادہ اس نے اپر بندے آئے، انہاں بڑے وعدے شعدے بھی کیتے کہ جی اساں جناب گڈی گزارساں، جناب اسی مکمل کرساں، یعنی جسٹ ایک خواب دسنے سن، اس نال حقیقت نال کوئی تعلق نہیں سی، ٹھیک ہے۔ اور پھر اس نے اندر جیڑا نا درمیان وچ لوہے نا جیڑا نا او پلر آنے سن فٹ کرساں۔ پھر کچھ بندے جیڑے سن او مشورہ دینے سن کہ جی اس نے درمیان ہوئی سکنا رسیاں نا پل بنی جاوے اتھوں پار آر جانے واسطے، ٹھیک ہے۔ اے تے ایسی کہ چلو جنہاں بندیاں اس نے پر کوئی آئیڈیا دتا، لیکن کچھ اتنا بھی ایسی ٹائم کہ جیڑا بالکل اس نے پر کوئی ڈسکس ہی نہیں ہوئی۔ ٹھیک ہے، کچھ حکومتاں ایسیاں گزریاں جنہاں مکمل اپنا جیڑا سی نا 5، 5 سال نا ٹائم پورا کیتا، لیکن انہاں وی اس نے پر کوئی نوٹس نہیں چایا۔ ٹھیک ہے، لیکن جنہاں تھوڑے تھوڑے دیہاڑے نے جنہاں نی حکومتاں سن نا، انہاں اس نے پر آئیڈیا تے چلو لائے سن، لیکن فائنلی ہن جیڑا اے پلر جیڑا ہے کٹنگ تاں کرن لگے ہوئے نے کہ اس نے اپر جیڑا نا کنکریٹ نا جیڑا نا او پل بنسی۔ جس طرح اے پل بنتے آوے نا پہلے، ایہا جا جیڑا اس نا درمیان والا حصہ ہوئے نا، اس نے اندر بھی کنکریٹ پروسیس ہوسی اور اے پل جیڑا مکمل ہوسی۔ اور بالآخر جناب انوار الحق صاحب نے اس وچ اے جیڑا کم آیا اور انہاں اس نے پر کم سٹارٹ کیتا اور تقریباً اے ہن اتھے ستواں اٹھواں مہینہ جیڑا نا او سٹارٹ ہوئی گیا ہوئے۔ جیڑا دسمبر وچ اس نا کچھ ورک سٹارٹ ہویا سی، پھر جنوری چ جیڑا نا اتھے پریکٹیکلی کم نا آغاز ہویا سی اور پھر ڈے نائٹ اتھے کم ہونا رہیا ہوئے۔ اے بیس اتھوں دا پانی آئی گیا نا، اے جیڑے آخری پلر سن، انہاں نیاں سائیڈاں پر جیڑا ورک ہویا ہوئے، ٹھیک ہے، ڈے نائٹ کم کری گیا تے اتھا تکر کم پہنچیا ہوا۔ ہن ہے کہ پانی جتنا بھی اوپر لا جائے، لیکن ہے کہ کم کی ہن کوئی ڈسٹربنس نہیں ہون لگی۔ اے سی ساری تھوڑی جی میں تساں نال ہسٹری شیئر کیتی ہے، اور اساں دعا کرنے آں کہ اللہ کرے کہ اے جیڑا پل ہے نا، اے جلدی مکمل ہوئے، کیاں کہ جنہاں جنہاں علاقیاں کی اس نے فائدے سن، جیڑا سوچی کے اس کی ڈیزائن کیتا گیا سی، تاکہ او خواب جیڑا انہاں لوکاں نا مکمل ہوئے۔ اس طرح تکنے پیو میرپور سائیڈ اور نال ہی جناب تساں کی دساں نا اسلام گڑھ سائیڈ، اے تکنے پیو، اس سائیڈ پر بھی کٹنگ پروسیس جاری ہے۔ اور تساں کی اج لئی کے جلساں جناب اسلام گڑھ سائیڈ پر، ٹھیک ہے۔ فی الحال اتھا بوٹ تے مکی نظر آئی رہی ہے، ایلی بوٹ ہے۔ ہن تکنے آں کہ اے جیڑا وے لئی کے جلنے پار، کیاں کہ اج تساں نال ماڑا پرومس سی کہ تساں کی میں لئی کے جلساں اسلام گڑھ سائیڈ پر اور تساں کی کٹنگ پروسیس جیڑا ادھروں دساں۔ تے اچھو ہن جلنے آں تے بوٹ آلے نال گل کرنے آں۔ تے جے اگر اساں کی او لئی جلے تے اے سامنے تساں تکنے پے او کلپ ہن اسلام گڑھ سائیڈ نا۔ تے اچھو ہن جلنے آں تے کوشش کرنے آں کہ پہنچیے ہن اسلام گڑھ سائیڈ۔ جی جناب، بڑی مشکل نال ڈیل ہوئی ہے بھائی ہوراں نال تے لئی کے جلے ن، لیکن اوہے مسئلہ کہ او آنے کہ ٹائم جیڑا نا او تھوڑا ہوئے، پھر مڑی کے انہاں پار جانا ہوئے اتھا لاسن تے مڑی کے انہاں واپس بھی اچھنا ہوئے۔ تے ہن جلنے آں اسلام گڑھ سائیڈ تے مڑی کے کوشش کرساں کہ جتنا جلدی واپس اچھاں۔ اے جناب بوٹ آئی گئی ہے۔ شوز نا جیڑے انہاں نی حالت بڑی خراب ہوئی ہے۔ میں اج جاکٹ نہ لائی کے آیا، مکی اتنا نہیں سی اندازہ کہ اتنا کیچڑ ہوسی اتھے۔ اے تکنے پے شو کتنا گیپ رہی گیا۔ اے تک او ٹکنا گیپ رہی گیا خالی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے جناب ہن سفر سٹارٹ ہوئی رہیا ہوئے اسلام گڑھ سائیڈ نا۔ بہی گئے جناب ہن بیڑی چ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پانی تکنے پے اساں کہ صحیح لیول نا پانی ہے۔ اے ہن پہنچنے پے اساں اسلام گڑھ سائیڈ پر، اور اتھوں اساں ویو تکنے پے ہو کہ کٹنگ جیڑی ہے نا او جاری ہے، اور اس سائیڈ اپروں کنکریٹ جیڑی ہے نا او پینی پئی ہے پانیاں نے اندر۔ فائنلی ہن اساں کنارے پر پہنچنے آلے آں اور اتھوں تساں ویو تکنے پے ہو۔ جی جناب، فائنلی پہنچی آیا اسلام گڑھ سائیڈ پر، اور ادھر بھی تکنے پے سو بوٹاں شوٹاں جیڑیاں نا اتھا ساریاں کھلائی ہیں، اور اس سائیڈ بھی جیڑا تکنے پے سو بوٹ کھلتی بھی ہے۔ اور اے سا ویو تکنے پے او اسلام گڑھ سائیڈ نا، اے ٹاپ نا ویو ہے۔ اور میں ایک لفٹ جیڑی ہے نا، او منگائی ہے اتھے، تے اس لفٹ پر ہن بیساں، تے پھر جلساں جناب تساں کی لے کے ٹاپ پر۔ تے ہن ملاقات ہوسی جناب تساں نال بالکل ٹاپ پر، اسلام گڑھ سائیڈ پر۔ ویلکم جناب اسلام گڑھ سائیڈ۔ اے تساں تکنے پے او اسلام گڑھ سائیڈ نا ویو، اور کافی دناں تو جناب پرزور فرمائش آئی رہی سی کہ جناب اسلام گڑھ سائیڈ نا جڑا کٹنگ پروسیس ہے او دسو اساں کی ٹاپ اپروں جائی کے۔ ویسے جڑا ہے بیس چوں تاں کافی دفعہ ویڈیو بنائی ہے، لیکن اج فرسٹ ٹائم تساں تکن لگے وے او جناب اسلام گڑھ سائیڈ نا ٹاپ۔ اور پانیاں نا لیول جڑا ہے او دن بہ دن جڑا او ودھی رہیا ہے، جس طرح کہ تساں کی اگے میں دسیا بھی ہے، اور ٹاپ اپروں تساں ویو تکنے پے او۔ اور اتھے جناب پانیاں کی جناب بڑے حفاظتی اقدامات چ رکھیا گیا کہ ٹاپ اپر دھپ جڑی ہے نا اتھے ٹھیک ٹھاک پینی ہے۔ اور اے سامنے تساں تکنے پے او سریا، اور اچھنے آلے دیہاڑے جڑے نے انشاءاللہ ہور ودان 8 ٹو 10 ڈیز جڑا ہے کم اسلام گڑھ سائیڈ پر سٹارٹ ہوئی جاسی، اور سریا نا کم ہے جڑا انشاءاللہ او سٹارٹ ہوسی، پھر تساں کی انشاءاللہ اس نی اپڈیٹ بھی جڑی ہے او دیساں۔ تے وقتی جناب اج تساں کی جڑا ہے کٹنگ پروسیس جڑی ہے او تساں کی دساں اج اینڈ اپروں۔ فی الحال میں تساں کی سائیڈ نے جڑے نا او ویو کرانا پیا واں، اور پانیاں نا لیول جڑا وے او دن بہ دن اپر جائی رہیا۔ ویسے تے اس پانیاں نا جڑا وے ہن اس پلا نے کمے کی کوئی انشاءاللہ ڈسٹربنس نہیں ہون لگی۔ اور دوسرا میں تساں کی دسنا جلاں کہ جڑا کٹنگ پروسیس ہے، اے ظاہری گل ہے، پہلے جڑا سی پلا نا ڈیزائن او ڈفرنٹ سی، اور ہن جڑا وے اس نا ڈیزائن تھوڑا جہا چینج کیتا ہویا ہے۔ اس نی وجہ تو جڑا وے آخری پلر ہن دوواں سائیڈاں نے جڑے، انہاں کی کٹنگ کری رہے، انہاں کی تھوڑا تھوڑا ڈاؤن کری رہے، اور ڈاؤن کری کے تے پھر جناب اس نے اپر اگے کم جڑا او سٹارٹ ہوسی، اور اس نے اپر بیم وی بنسن، اور پھر اگے جڑا وے اس نے اگے مشین جڑی ہے نا او فکس ہوسی، اور اس مشیناں نے ذریعے جناب جڑا اگلا جڑا کنکریٹ پروسیس ہوسی نا او انشاءاللہ ہوسی۔ اور تساں ہمارے چینل پر او سارا پروسیس انشاءاللہ تساں تکسو کہ کس طرح جناب نیکسٹ پروسیس جڑا وے او اس سائیڈ ہوسی۔ تے باقی یہ ہے کہ اس نی اور کوئی ریزن نہیں ہے اس کی توڑنے نی، اور یہ بہت ہارڈ کم ہے۔ جس طرح کہ میں اپنے گزشتہ کتنے ولاگ وچ میں دسی رہیا، اس نے پر کچھ بندے جڑے ہن او کری رہے ہن کمنٹ کہ جی بہت سلو کم ہوئی رہیا ہے اور اس طرح کم وچ تیزی نہیں رہی۔ لیکن ہے کہ اے اوہے بندے جانن جڑے اتھا کم کری رہے۔ تساں کی پتہ ہے کہ ایک چیزا کی کٹنا جڑا کتنا مشکل ہونا ہے، اور اس نے چ سپیشل جڑا ہے او کیمیکل یوز ہویا ہونا ہے، اور اس کیمیکل کی کٹنا جڑا ہے او بہت زیادہ ہارڈ ہے، اور اس نے اپر بے شمار بندے جڑے ہن ایک ٹائم وچ لگے ہونے نے۔ اور سامنے تساں تکنے پے او اسلام گڑھ سائیڈ نا کمپریسر، جس طرح تساں کی میں میرپور سائیڈ نا دسیا سی، اور اتھوں تساں ہن ویو تکی سکنے ہو آخری پلر نا، اور بہت زیادہ کم جڑا نا اس نا اس سائیڈ پر جڑا او مکمل ہوئی چکیا ہوا ہے۔ بس انشاءاللہ، جس طرح میں تساں کی پہلے دسیا کہ اور ہفتے 10 دن نا کم جڑا وے او اس سائیڈ پر رہی گیا وے، اور فیر انشاءاللہ اس سائیڈ پر جڑا نیکسٹ پروسیس ہے نا، او سٹارٹ ہوئی جاسی، اور سارا فوکس جڑا او میرپور آلی سائیڈ پر ہوسی، کٹنگ پروسیس پر۔ جس طرح میرپور آلی سائیڈ پر تساں تکیا سی، کل نے ولاگ وچ میں تساں دسیا سی کہ جڑی اتھا فولڈنگ ہے، اس نے نال سارا ورک ہویا، اور اتھا وی جناب اسے فولڈنگ نے نال ہی سارا ورک ہوئی رہیا ہے، اور اس نے پوری سیڑھیاں اتری کے اساں تھلے جانے آں۔ تے اے تساں اندازہ کری سکنے ہو کہ اسلام گڑھ سائیڈ پر کٹنگ پروسیس جڑا وے، او کتنا زیادہ مکمل ہوئی چکیا وے۔ اور انشاءاللہ تھوڑے دناں تک جڑا وے، او میرپور سائیڈ پر وی انشاءاللہ کٹنگ پروسیس جلدی پورا ہوئی جاسی۔ پانیاں نا نظارہ بہت خوبصورت اتھوں لگی رہیا وے۔ اور اے لفٹ سسٹم، جس طرح میرپور آلی سائیڈ پر اپروں ٹاپ اپروں کوئی بھی چیز چاہینی ہے، تے او اتھوں لفٹ نے نال بننے، اور اتھوں جناب لفٹ، اتھوں موٹر چلنی ہے، تے جناب چیز جڑی ہے نا، او بن پہنچی جانی ہے۔ اتھوں کوئی بھی اگر انہاں کی پیکنگ چاہینی ہونی ہے، کوئی فولڈنگ چاہینی ہونی ہے۔ اس سائیڈ نا وی تساں تکنے پیو کتنا زیادہ فرق ہے ٹاپ تو لے کے بن تک۔ اور اے ہن بیس تساں تکنے پیو کہ اس نے پورا رستہ بنایا ہوا ہے، جڑی سٹیل دیاں چادراں اس نے پر لائیاں اور مزید چادراں وی اس نے پر ساریاں لگسن اور کچھ دناں تک اتھے چادراں پہنچی سن اور فیر انہاں کی جناب مکمل کری کے فیر انہاں نے اوپر جڑا نا او انشاءاللہ سریے نا کم جڑا او وی سٹارٹ ہوئی جاسی۔ اسلام گڑھ سائیڈ کٹنگ پروسیس تساں تکنے پے ہو اور بہت زیادہ جڑا کٹنگ ہے اس نے سائیڈ اپروں مکمل ہوئی چکی ہے اور تھوڑی کٹنگ جڑی ہے رہی گئی ہے۔ اور ہن تساں تکو جناب اس نا کلوز اپ، تے کیاں کہ آواز جڑی ہے نا، ہوئی سکنا ماڑی تساں کی صحیح واضح نہ اچھنی ہوئے، تے مڑی کے فیر تساں نال دوبارہ ملنے ہیں۔ جی جناب، ہن واپسی نا سفر جڑا وے، او شروع ہوئی گیا وے میرپور آلی سائیڈ اپر۔ اج جڑا نا ٹائم نی کافی زیادہ شارٹیج سی، بندہ دستی لے کے گیا اور دستی لے کے آیا۔ انشاءاللہ ہن میں جس طرح اسلام گڑھ آلی سائیڈ اپر آیا نا، ادھروں بائی روڈ، تاں فیر انشاءاللہ تساں کی سکون نال جناب سارا ویو دکھاساں۔ اے تکنے پے ہن واپس اساں جائی رہے ہاں میرپور سائیڈ اپر۔ جی جناب، اس سے نال اج نے ولاگ تو میں اجازت چاہساں۔ انشاءاللہ نیکسٹ ولاگ وچ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کری کے جاؤ۔ تے اللہ سوہنے نے حوالے۔